بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ امید کنی شما درا جوڑ وش بے، اللہ شما صحت اور عافیت بداں۔ مئے دیوان ءَ موجود ایں زبیر واجداد بلوچ، چو کہ مدینہ ءِ توکا جو استیں تعلیم حاصل کنگ ءَ ایں، اسلامی تعلیم ءِ۔ خاص طور پر واجہ کرا ما یک موضوع آرتا جو استیں عید ءِ بابت ءَ، تو واجہ را ما جست کنیں کہ عید ءِ چو کہ مسلمانانی کرا مختلف جو استیں مسلمانانی فرقہ بنتا یا کہ مذاہب بنتگاں تو مختلف عید منائیناں۔ تو ہمے نسبت ءَ جو استیں واجہ کرا سوال اتیں کاراں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ السلام ورحمۃ اللہ۔ واجہ جوڑ وش برابر ئے؟ شکر، سلامتی۔ واجہ اولی سوال اشی کہ چو کہ عید ءِ لفظی معنی چی، آئی مفہوم چی ایں؟ الحمدللہ والصلاة والسلام علی رسول اللہ وبعد۔ انچو تئی جست ہمیش انت کہ عید ءِ مفہوم چی ایں؟ جی ہاں۔ چونیا ہر چیزے، ہرچ لفظے یا کہ ہرچ، چیشاں ہرچ کلمہ یے اگاں معنی یا چارگ لوٹے گڑا ہما زبان ءَ کہ ہما کلمہ ہما زبان ءَ، ہما زبان ءَ بایدیں مردم پسمجیتی، چہ ہما زبان زانتاں، ہما یعنی زبان زانتوکانی چہ کرا مردم بایدیں پچاری در بگیجی پٹ و پول بکن۔ جی ہاں۔ ہمے وڑا عید کہ ہستیں عربی زبان ءِ لفظے۔ و عرب گوشن کہ هو کل یوم فیہ جمع و اصل الکلمۃ من عاد یعود، کہ اے ہما روچیں کہ آئی توکا مردم جمع باں۔ جی ہاں۔ او اصلی، اے کلمہ اصل چہ عاد یعود ءَ چہ زورگ بوتا۔ او ہمے وڑا صاحب اللسان یعنی زبان زانت ابن العربی رحمہ اللہ تعالی وتی کتاب تہا، لسان العرب توکا گوشی، سمی العید عیدا لأنہ یعود کل سنہ بفرح مجدد، وسمی عید الفطر لأن المسلمون یفطرون بعد صیام شہر رمضان۔ اچھا۔ کہ عید ہمے واسطہ گوشگ بوتا کہ مردم اشتوکا جمع باں و یک ہر سال کہتیں گو نوکیں، یعنی ہر سال کہتیں گو گل و شادانی ءَ۔ اچھا۔ و عید الفطر ہمے واسطہ گوشگ بوتا کہ مسلمان، یعنی رمضان ءَ چہ پد خوشی کناں و دبوچ کننتیں۔ ہنچو شریعت توکا اشی بزانت ہمیش انت کہ اللہ تبارک و تعالی یا، یعنی پیغمبر شریعت تا دو روچ، یعنی عید الفطر و عید الاضحی مقرر کرتگاں۔ ہما نبی کریم صلی اللہ علیہ وسلم سنتانی مطابقا منانگ ببیتیں، نماز وانگ بی آئی توکا، و آئی توکا صدقہ فطر دئیگ بیتیں، و بازیں ہرچی کہ سنت مطابقا ہما عمل کنگیاں۔ ہمے سوال اگر دیما بریں جو استیں عید ءِ حکمت چی ایں؟ یعنی اسلام شریعت ءَ چی واسطہ عید آرتا انسان مسلمان واسطہ؟ ہمے واسطہ، ہمے وڑا کہ پرچا کہ شریعت کہ ہستیں، شریعت درائیں احکام تکالیف گوشگ باں۔ جی ہاں۔ اے تکالیف شرعیہ، ایشانی توکا تکلیف ہستیں مردم، مطلب تکلیف بیتیں، ایشان نماز ادا کنتیں، روچگ، مطلب روچگ داریتیں، ایشانی توکا درستانی توکا تکلیف ہستیں۔ نوں ہمیشی، اللہ تبارک و تعالی لوٹی کہ مارا ایک ہنچیں انعام یا چیزے بداں کہ ما چشی وجہ چہ روچگ ءَ چہ پد خوش بباں و یکی دومی ءَ چہ، یعنی ہما عیدانی توکا اللہ تبارک و تعالی شکر ادا بکناں۔ اللہ تبارک و تعالی مئے سرا احسان کرتا، رمضان احسان کرتا، اسلام احسان کرتا، اسلام تمام احکامان مکمل کرتا و ہمے وڑا اے عید تہا ما بایدیں مسکین و غریب و فقرایانا شرکت بکناں، آیان صدقہ خیرات بدیاں، آیان گوں وتا گوں وتی خوشی ءَ یکجا بکناں۔ ٹھیک ہے، ہمے سوال اگر دیما بریں تو مسلمانانی کرا چو کہ عید ءِ تقریباً دو عیداں، تو باقی جو است نسبت ہما چاراں مختلف جو است عید منائیناں، جیسا یکے پیدائش ایں، یکے وفات بوگے، تو اسلام روح اصل عید چچکا؟ ہمے وڑا اگا یکے اگا اصل چیزا، یک چیزے زانگ لوٹی گڑا آئی اصلا بچاریتیں۔ جی۔ مثلاً ہرچ مسئلہ یکے ہرچ دین توکا ہر چیزے لوٹے، مردم چا پٹ و پوٹ کنگ لوٹی گڑا آئی اصلا بچاریتیں۔ ہمے وڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم وہدے کہ مکہ چہ ہجرت کو مدینہ آت، گڑا مدینہ مردم عید منائینگا اتاں۔ گڑا اللہ رسول، عید منائینگا اتاں، آ گوازی اتاں۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم آیان گو، قد ابدل اللہ لکما خیرا منہما، قد ابدل اللہ بہما خیرا منہما عید الفطر و عید الاضحی، کہ اللہ تبارک و تعالی اے دوئینانی جاگہ پہ شما شتریں دگہ دو عید ایر کرتا، عید الفطر و عید الاضحی آں۔ چہ تو دو چیز زانگ بی، یکے ہمیش کہ یعنی دور جاہلیت تا دو عید اتاں، و پمیشا اللہ تبارک و تعالی آیاں دو عید، اسلام ادا یعنی رسول صلی اللہ علیہ وسلم تثنیہ صیغہ استعمال کو۔ قد ابدل اللہ بہما خیرا منہما۔ اے تثنیہ صیغہ ایں۔ دومی چیز ہمیش کہ مسلمانانی دو عیداں، ادا دو صیغہ استعمال بوتا، ہمیشہ مطلب ہمیش کہ مسلمانی عیداں۔ بلے مشہور ہمیش ایں۔ اچھا۔ چونی حدیث ہستیں جمعہ را ہم عید گوشگ بوتا، بلے مشہور نہ ایں۔ پرچا کہ بار بار ہفتگ توکا کیت ایں۔ اچھا، ٹھیک۔ اگر ما چار مئے جستیں ہرچی کہ عید باں، ایشان توکا جستیں بازیں بدعت اور منکرات ہستاں، تو ایشی وجہ چی اور چی چی ایں؟ ایشی بازیں بدعت و منکراتانی وجہ جہالت ایں، بے علمی چہ دینا و چہ کتاب سنت چہ دوری ایں۔ اچھا۔ چونیا بدعت ہر وہد جائز نہ ایں اسلام تہا۔ پرچہ کہ اسلام تہا محدثات الامور یعنی جائز نہ ایں، پرچہ کہ گمراہی، گمراہی جہنم ایں، جہنم آچ ایں۔ او ہمے وڑا بازیں مردم عیدانی توکا ہم بدعت کن۔ مثلاً عید شفا چے کن، عبادت کنتیں۔ او عید روچ بدعت ہمیش ایں کہ یک جب مردم تکبیر، آواز گوما تکبیر کناں، یا کہ مسجد بہ بی یا کہ ڈن بہ بیتیں، یک جب وقت تکبیر کنگ۔ او ہمے وڑا قبرانی زیارت کنگ، خاص کنگ قبراں عید روچا۔ چونی قبرانی زیارت کنگ ہر وہد جائز ایں، باید مردم پہ کنتے، بلے عید روچا خاص کنگ جائز نہ ایں۔ یکے ہمیش ایں کہ خوشی باید مردم وتی رشتہ داریں، یعنی قبرانی زیارت نہ مکن، وتی خوشی ءَ گمے توکا چینج مکن۔ اچھا۔ دومی ہمیش کہ بدعت چہ سنت ثابت نہ ایں۔ او دگہ بازیں بدعت کہ آ خطبہ یا چہ نماز ءَ پیسر واناں۔ بزاں ہاں، نماز ءَ چہ پیسر واناں۔ خطبہ بایدیں نماز ءَ چہ رند بہ بیتیں، سنت مطابق ءَ۔ جی۔ بازیں بدعت کہ ہستاں، چہ سنت ثابت نہ ایں۔ مہربانی، مہربانی، اللہ جزائے خیر بدا۔ السلام۔